گاݙیاں بھریندا آں۔ اچھا۔ شام جو وری واپس ڳوٺ ویندا آں۔ اے گاݙی تساں بھرݨی ہے نا؟ ہاں، توہاں جی گاݙی اسیں بھرینداسیں۔ اچھا، اچھا۔ ہاں۔ تحقیق سندھ ہے، سے سمجھو چوہڑ جمالی کا علاقہ ہے۔ اچھا۔ ہاں، یہ کپاس ہم نے لگایا ہوا ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ یار، کپاس بہت اچھا یار۔ ہاں۔ کپاس یار۔ بڑا محنت کیا۔ کپاس ایں ݙیکھ گھنو اساں وچ، مطلب میں ہݨ ایں ݙیکھ گھنو، اتھائیں میکوں آندی پئی، اگر اڳوں تے میں پاواں تاں اے ݙیکھو۔ السلام علیکم دوستو، تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل اختر ولاگ۔ دوستو کیا حال ہے؟ امید کرنا ٹھیک ہوسو۔ کراچی چوں نکتے تے ایویں پتہ چلدے کوئی ہݨ کوئی علاقے دے وچ آئے تے کراچی دے وچ تاں توبہ، ہک تاں اے جیڑھے مچھر، ݙوجھا اتھاں کر ٻیا چکر ہے خود مڑی۔ بس کیا ݙساں تہاکوں، کراچی پتہ نہیں جیڑھے بندے رہندے پن او کیویں رہندے پن، ساکوں مزہ کائنی آیا۔ لیکن لاہور وچ مزہ آندے۔ تے اے گݙیاں کھڑیاں، ہݨ اڳوں ڄلدے پیوں۔ بس نکلدوں کراچی چوں، ہݨ توں کہ نکلدے پئے سے تے تہاکوں رستے دا ماحول ݙکھیندا ڄلساں۔ تے اڳوں ڄلدے پن ٹھٹھہ، بدین تے سجاول۔ میں تاں پریشان آں، آہدن کوئی 5 5، 6 6، 7 7 گھنٹے، 8 8 گھنٹے دا رستہ ہے۔ ڄلدے پیوں، چلو خیر ہے، تساں وی نال نال رہوݨے، ویڈیو کوں پوری ݙکھائے، چینل کوں سبسکرائب کرائے، فیس بک پیج کوں فالو کرݨا نہ بھلائے، تے ول ملدوں۔ دوستو، سویرے تاں اے اڳوں گݙی ویندی پئی، ساکوں ہک تاں سائیڈ نہیں ݙیندا پیا۔ تے اے سپیڈ چیک کرو، اے ݙیکھو، کیمرے چ شاید ایویں لڳدی پئی ہووے، ایویں دھرتی پئی گھمدی ہے۔ ایݙوں میرا ہک کزن وی بھڄئی تاں پئے گݙی، لیکن اڳوں اے اصل اچ اپݨی گݙی ہے نا۔ کٹ شٹ لائے سے، اے اپݨی گݙی ہے، پچھوں آ ڳئی۔ کل تاں اساں کلھے ہاسے۔ تے اڄ ولا ساکوں پہلے کراچی آئے تے او ولاگ میں اڄ اپلوڈ کریساں، او تہاکوں، اے تاں ویڈیو کل آوسی، لیکن او تہاکوں اڄ نظر ویسی۔ تے پہلے کراچی آئے تے حیدرآباد، کراچی، سکھر مکھر یکے ایویں۔ اڄ تاں کوئی ٻئے پاسے ویندے پن، ٹھٹھہ، بدین، ایویں۔ یار پتہ نہیں، میں تاں آکھے میں ونڄاں ٹرݨ پھرݨ، گݙی مڑی کھڑدی نہیں پئی، چلدی پئی ہے ساری۔ ماحول ٹائٹ ہے بہرحال۔ کراچی تاں خاص میکوں چنڳا نہیں لڳا۔ تے اے ماحول صحیح ہے، اے چنڳا علاقہ ہے۔ فائنلی ماشاءاللہ اساں پہنچے سے سجاول۔ اے لکھیا کھڑے سجاول، میرے خیال ہے سجاول لکھیا کھڑے۔ جو کراچی کنوں کوئی 3، 4 گھنٹے اساں ٹرے سے پئے اڳوں تے، ٹھٹھہ تے بدین دو۔ اے ول ہے سجاول۔ سارا علاقہ ایویں ایویں، تہاکوں میں کیا ݙساں، خود بالکل جیویں خوشا نہیں ہوندی۔ او گݙی کھڑی ہے۔ اڄݨ پتہ نہیں چوکھا سفر کرݨے اساں اڳوں تے۔ اے بوتل پیو تاں پی سڳدے ہو تساں۔ دوستو، سندھیں دا یہ چیک کرو، یہ دیکھو، یہ حالی رواج انہاں دا سالیاں لائے وے۔ یہ دریا وی ہے وے جھیل۔ میں حیران ہاں، سندھی دی قوم کوئی عجیب قوم ہے۔ میں پہلے وی او سندھی دی ڳالھ کیتا، میں آہدا کہیں کرے متاں میری ویڈیو پہنچ ونڄے۔ او نہ ہووے پچھے میکوں تھوں چا نہ گھنن۔ اے ݙیکھن، سندھی آہدے ہوسن کیا آہدا پئے۔ یا دوستو، اے ݙیکھو، 4، 3:30 تھیندے پن۔ اے ہوں ویلے دی گݙی چلدی پئی ہے، 9:30 وڄے دی۔ او صرف جاتی ڄل تے رک ونڄݨے۔ اڳوں تک کتھاں؟ اے ٹماٹر لݙݨے، ٹماٹر۔ خربوزے ہوون ہا تاں تہاکوں کھواواں ہا۔ ہݨ ٹماٹر ہن۔ چلو، ڄلدوں ݙکھینداں تہاکوں۔ ٹماٹر لݙیسوں۔ اساں تاں ٹردے پھردے ودوں۔ میں ٹردا پھردا وداں، میرا جوان او استاد سارا تاں گݙی چمبی پئے۔ او اسٹیئرنگ تے چڑھیا ٻیٹھے۔ اڳوں ٻی وی گݙی ودی ہے، او وی ہکے بندے دی ہے۔ اے وے جنگل دوستو سارا ہے ݙیکھو۔ کراچی کنوں تے یک اساں جیویں آئے تے بھئی سارا جنگل ہے۔ بڑی محنت دے باوجود سویرے 9 وڄے دا گݙیاں چلین، کراچی دے وچوں ہݨ پہنچے سے۔ اے ݙیکھو، اڳلی گݙی وی بھڄائی رکھے سے تے اے ٻی وی۔ اے لیبر چݨی پئی ہے وے۔ اڄ ہوندے خربوزے، تاں ولا چساں ہوون ہا، چساں، ہیں۔ بھاویں ہک کھاؤں ہا، خربوزہ تاں چاؤں ہا۔ اے ٹماٹر اتھاں کے نظردے کائنی پئے۔ دوستو، ماشاءاللہ اساں پہنچ ڳئے سے، اتھیں ریسٹ کیتے سے تھوڑا لازا، کوئی گھنٹہ ادھا گھنٹہ تھی ڳیا اساں ریسٹ کیتے سے۔ تے اے ہݨ جیڑھی شے چا تے آیا سے، اے ٹوکریاں، اے ٹوکریاں ہݨ لے ڳن۔ ادھی گݙی لے چکی ہے تے ول ہݨ ٹماٹر بھرݨ شروع تھیندا پئے، بھریجݨ شروع تھیندا پئے۔ انشاءاللہ ول اپݨا پنجاب دو تے ٹائم ڈھیر لڳسی، کیونکہ 11 گھنٹے ساکوں لڳسن سکھر تک، جیڑھے تھوں گݙی ٹر پئی۔ اڳوں تے ولا 7، 8 گھنٹے، 6 گھنٹے اڳوں تے لڳسن۔ تے کم از کم اساں کل پرسوں، پرسوں پڄسوں۔ دوستو، اے رکے تے اتھاں خیر سندھ دا کوئی اسٹاپ ہے، سندھ دا۔ تے اے میں تو بوتل شوتل گھندا پیا۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے آپ کی؟ یہ کون سا اسٹاپ ہے؟ یہ شاہ کی۔ شاہ کی اور جلالی بابا۔ جلالی بابا۔ یہ آگے سمندر ہے نا؟ ہاں۔ چھچھ جام خان کے سے آگے۔ اچھا، اچھا۔ چلو، بوتل دے دیتے، شاپر دے دو۔ تے بسکٹ۔ کون سے والے بسکٹ چاہیے؟ یہ تین ڈال دو۔ دوستو، طبیعت اتنا خراب تھی ودی نا، نزلہ زکام تھی، کیونکہ پنجاب تے کراچی دی، سندھ دی۔ دوستو، اساں اتھاں پہنچے سے، ماشاءاللہ، تہاکوں کپاس ݙکھاواں۔ ساݙے علاقے تاں کپاس حالی لڳی وی کائنی۔ تے او ساݙی گاݙی کھڑی ہے وے۔ اے اسپیشل میں گاݙی رکوا تے میں آکھیا اپݨے دوستیں بھراویں کوں، پنجاب والیں کوں اے کپاس ݙکھائی ونڄاں، کیونکہ سندھ دے آخری کونے چ آئے کھڑے سے۔ کیا حال ہے بھائی جان، ٹھیک ہو؟ اللہ کا شکر۔ طبیعت ٹھیک ہے آپ کی؟ یہ کون سا علاقہ ہے؟ یار، یہ شاہ کی کے سندھ سے سمجھو چوہڑ جمالی کا علاقہ ہے۔ اچھا۔ ہاں، یہ کپاس ہم نے لگایا ہوا ہے، ماشاءاللہ۔ ماشاءاللہ یار، کپاس بہت اچھا ہے یار۔ ہاں۔ کپاس یار، بڑا محنت کیا۔ کپاس ایں ݙیکھ گھنو اساں وچ، مطلب میں ہݨ ایں ݙیکھ گھنو اتھاں ہی میکوں آندی پئی، اگر اڳوں تے میں پاواں تاں اے ݙیکھو۔ کیونکہ ٻہوں اچھی کپاس تھئی پئی ہے۔ اے ہی بھائی جان دی ہے، عثمان بھائی جان ایندا ناں عثمان۔ تے اللہ تہاکوں خوش رکھے۔ اے سر نال گݙی تے ڄلدا پئے اڳوں تے جتھاں کہ اساں ویندے پئے تے کیا ٹماٹر لوڈ کرݨے نا؟ ٹماٹر لوڈ کرنے، بالکل۔ ادھر چل رہے ہیں۔ چلو ڄلو، آؤ۔ ٹھیک ہے۔ ٹھیک۔ ٹھیک ہے، آ جاؤ۔ ماشاءاللہ، اچھی کپاس ہے یار۔ ادھر تو لڳی نہیں بالکل ابھی تک، مطلب کوئی 15، 20 دن تک لگ جائے گی، لیکن ابھی نہیں لگی۔ اے جے تک ݙیکھو کپاس ہی کپاس ہے۔ ساݙا استاد ستا پئے۔ اوکوں سمݨ دا کم ہے گݙی دے وچ 24 گھنٹے۔ ول ڄلدے پیوں کیونکہ ٹماٹر لوڈ کرݨ۔ اے شیشے دے وچ کتھاں نظردے؟ ٹھیک ہے، وا روانہ تھیندے پئے اساں اڳوں تے۔ میں فائنلی دوستو، اساں پہنچ چکے ہیں جتھاں کہ ٹماٹر لݙنے۔ سندھ دے آخری کونے پہنچ ڳئے ہیں۔ عثمان بھائی نال ہے، ماشاءاللہ۔ تے اے فارم دے وچ اوندے مالک ہے۔ ٹماٹر شماٹر بنواوݨے پئے، باقی خربوزہ شربوزہ ہویا، چلو بہت سوکھا ہو۔ کوئی اپݨی گاݙی ہے، میں ہوں سیٹ تے ٻہہ ٻہہ ڳیا۔ ماحول ماشاءاللہ سندھ دا ایویں ہے نا، پہلے تاں ساکوں ہک پہاڑ نظرن، کوئی پتہ نہ لڳدا جو کہیں بلا اتھاں کر، اے علاقہ ایویں لڳدا جیویں اپݨا علاقہ ہووے پنجاب۔ اے ہالی کچے ودن، پکدے پن۔ اس توں طبیعت خراب تھی ڳئی حد توں زیادہ، نزلہ بخار ایویں۔ اڄ کیوں پاݨی تبدیل تھئے نا۔ تے واپس تہاݙے کنے ول آ ڳیاں۔ ہݨ سوچیندا ٻیٹھاں، وینداں کپڑے شپڑے بدالاں، وال اپݨی مرضی کیتی ودن۔ ݙوجھی تریجھی ݙیہاڑ ہے دھاں تے کہیں تے۔ تے ایکوں آہدا ٻیٹھاں گݙی کڈھوں ایݙوں، کیونکہ ٹماٹر کوں دیر ہے ڈھیر ساری، ٹائم لڳ ویسی کوئی شام تک، حالی ٹائم تھیندا پئے وے۔ تے 10 تھیندے پن، 10:15۔ تے گݙی لݙیسی شام کوں 5 وڄے۔ میں آکھیم اپݨے استاد کوں، بھرا کوں، منیر کوں جو ڄل کپڑے بدالو۔ اے آہدے گݙی چھوڑ تے نسے ڄلدے۔ میں آکھیا چلو سئیں میں وینداں کلھا، توں نہ چھوڑ گݙی۔ سفر چنڳا بھلا ہے، کوئی گھنٹے دا سفر ہے، پیدل ونڄݨا پوسی۔ اتھاں سندھی موٹر سائیکل نہیں ݙیندے کہیں کوں۔ تے ول میں موبائل تھئی رکھیندا پیاں آئی فون، اے ٻا موبائل وی تھئی رکھیندا پیاں۔ تے کوئی پتہ کائنی تاں کہ حالات پورے سورن۔ ایویں استاد؟ ونڄݨا پیا نا ٹردا۔ موبائل تھئی رکھی ونڄݨا ہے۔ سندھی کجھ نہیں آندے۔ کجھ نہیں آندے۔ ڳالھ کر ݙتے تھی۔ چلو، اے ڳالھ میں کٹ گھندا، خیر ہے۔ تے اڄݨ مارݨ دی ڳالھ آکھیا، موبائل کھسݨ دی ڳالھ آکھیا، ڈائریکٹ اتھائیں ڳئے پیا۔ ہک لڳا پیا استاد اے۔ تھکے موبائل وچ چارجر کوئی نہ تھا، بجلیاں گھٹ ہن۔ ساݙی گݙی اچ بھرے نہ کرن۔ تے ول میں وینداں کپڑے شپڑے بدال آناں، ول آناں واپس، کیونکہ ٹھیک ہے۔ فائنلی دوستو، میں واپس آ ڳیا تہاݙے کنے، کیونکہ میں کپڑے بدال ڳیا ہم، تہاکوں خود کوں پتہ ہے، میں پہلے ݙس تے ڳیا ہم۔ موبائل اے وی رکھی ڳیا ہم، آئی فون وی رکھی ڳیا ہم، کیونکہ اتھاں کر موبائل والا کم بڑا اوکھا ہے۔ موبائل ایویں، مطلب ایویں ذرا ہک ٻاہر کڈھی ویندے وہ ڳیا۔ اتھاں سندھ اچ آئے کھڑے تے خود بالکل نہ پچھو۔ ٻیا ݙیسو حال، کمنٹ ݙسائے جو کیویں ماحول تہاکوں نظردا پئے، کیویں، مطلب میں تہاݙی خاطر تاں اتنا سفر کیتی وداں۔ تے ہݨ اے شروع تھی ڳیا کم، لݙائی شروع تھی ڳئی ہے۔ جتنا جلدی تھیوے لݙیجے تے اساں نکلوں اپݨا، کیونکہ میں آیا وداں ایݙے تے میرا دل خود ہی آہدا پئے جلدی گھر پہنچاں۔ اے شروع تھئی پئی ساری آ۔ کپڑے شپڑے پا آیاں، خود دل آہدا ودا جیویں کوئی میں جیل اچ آیا ودا ہاں۔ پیٹاں جوان رکھی پن بھر۔ اجاں تاں ادھی چوکی تھئی ہے۔ کتنی ہوئی ہے؟ کتنی دیر لگ جائے گی؟ آدھا گھنٹہ؟ اچھا، گھنٹہ بھی لگ سکتا ہے، آدھا گھنٹہ بھی۔ مجھے تو نہیں لگتا، مجھے لگتا ہے کوئی 5، 6 بج جائیں گے شام کو۔ ابھی ٹائم کیا ہو رہا ہے؟ ٹائم نظر آ رہا ہے؟ مجھے تو نظر نہیں آ رہا۔ ہاں دوستو، 12 تھیندے پن، میرے کوں لڳدی ہے۔ چلو جوان آہدا پئے، میرے خیال ہے تھی وی سڳدے گھنٹے دے وچ فائنل تھی سڳدے کم۔ مال نہیں ہے۔ تو میرے ساتھ نہیں گیا ادھر؟ ساݙا قصور نہیں ہے۔ اچھا۔ آدھے گھنٹے میں فارغ کر دے گا۔ کیا بات ہے۔ تیار نہیں ہے۔ شیر ہے تو۔ ہاں۔ مال ہو تو آدھے گھنٹے میں فارغ۔ میرے کو کیا پتا سرائیکی کیا ہے؟ سرائیکی والا یار، کوشش کر۔ نہیں آندی ہے یار۔ چلو خیر ہے یار، آپ کی بات سمجھ آ رہی ہے ہمیں۔ نہ سارے ٹک ٹاک کٹے۔ ٹک ٹاک نہیں، یوٹیوب چینل پہ جا رہی ہے۔ بیٹھے سندھی بنے توں دا یار۔ تے ایویں تھوڑا جیہا تہاکوں ڳالھیں سݨوینداں سندھی دے وچ۔ میں اردو دا جواب ݙیوݨے سندھی دے۔ کیسا ہے بھائی جان، ٹھیک ہو؟ اللہ کا شکر ہے۔ طبیعتاں ٹھیک ہن، سیٹ ہے وے؟ الحمدللہ، تم بتائیں، خیر ہے؟ شکر ہے، شکر ہے، دعا ہے۔ کیسے یہاں آج کل اپݨا کام کر رہے ہو، کیا کر رہے ہو؟ ڪم ڪيون پيا، پنهنجو گاڏيون ڀريندا آهيون. اڇا. شام جو وري واپس ڳوٺ ويندا آهيون. اي گاڏي، اي گاڏي تساں بھرݨی ہے نا؟ ها، توهان جي گاڏي اسين ڀرينداسين. اچھا، اچھا۔ ہاں۔ یار، میکوں بڑی پسند ہے سندھی ٻولی جیڑھی ہے نا، ماشاءاللہ۔ لیکن ساکوں سمجھ تھوڑی بہتی آ ویندی ہے تے الا تاں نہیں سڳدے۔ جیویں ہݨ ایں بھائی جان کوں سمجھ آ ویندی ہے، سرائیکی الا نہیں سڳدا، سمجھ آ ویندی ہے جوان کوں۔ تے ساݙی گاݙی کتنا وڄے بھری ویسی؟ تقریباً 4 تھی ویندا۔ 4 تھی ویسن؟ ہاں۔ اچھا۔ ہݨ میݙی سرائیکی تیکوں سمجھ آندی پئی ہے؟ ہاں۔ اچھا۔ بابا، ٹائم وی تھیا ودے 2، 2:30 تھیندے پن۔ ایویں 5 وڄے تھی ویسی۔ 2:30 تھین پیا، صحیح ہے۔ ہاں، 5 وڄے فائنل ہو جائے گی۔ انشاءاللہ 5 وڄے فارغ تھینداسیں۔ ہاں۔ 5، سب کوں 5 ڳوٺ۔ ول تہاکوں وی چھٹی، ساکوں وی چھٹی۔ صحیح ہے۔ چلو، اے ڳالھیں سݨیا ہوسو جوان دیاں، اتھوں دا اپݨا، اے کیڑھا تہاݙا شہر ہے؟ چچ جان خان۔ چچ جان خان؟ ہاں۔ اے سجاول دے نال ہے نا؟ ہاں۔ سجاول۔ چوہڑ دے نال ہے۔ چوہڑ دے نال۔ مطلب، کراچی کنوں کتنا دور ہے چاچا جان خان؟ 200 کلومیٹر۔ 100 کلومیٹر، 200 کلومیٹر؟ 200۔ 200؟ اچھا۔ او برسوں آہدا ٻیٹھے نا، 200 کلومیٹر آہدا ٻیٹھے۔ ٹھیک ہے یار۔ لو you تھی ڳیا یار۔ اللہ آپ کو خوش رکھے۔ فائنلی دوستو، اساں پہنچے سے ہوٹل تے۔ ہوٹل ہے تاں چنڳا، لڳدا تاں چنڳا پئے۔ کوئٹہ دربار بکنگ ہوٹل۔ اے سپر بائی پاس ہے، کئی ٹھٹھے دا؟ ٹھٹھہ بائی پاس۔ تے اتھائیں ٻیٹھے سے۔ ملیر تے میں سے یا گݙی ہے۔ تے روٹی شوٹی کھانوں، چاہ شاہ پینوں، ولا دوستیں نال ٻاہنوں، گپاں شپاں لینوں تہاݙے نال۔ تے روٹی آ ونڄے، ویٹ تھیندا پیا ہالی۔ ماشاءاللہ سئیں روٹی آ ڳئی ہے تے روٹی کریندے پئے شروع۔ اے کیا ہے یار فیاض، اے کیا ہے؟ اے جوان شروع تھی ڳئے، ہݨ میں شروع تھیندا پیاں روٹی کھاوݨ، جئیں کھاوݨے روٹی تاں بسم اللہ آ سڳدے، نہیں تاں ولا اساں کندے پئے تہاݙے واروں وی کھا چھوڑے ملدے۔ دوستو، روٹی شوٹی کھا گھدے، چائے شائے پی گھدے تے ہݨ ہوٹل کوں کریندے پئے بائے بائے۔ ول کراچی دو۔ استاد میݙا پڄ ڳیا گݙی دا تے جاں شاٹاں۔ کھول وے دا۔ اساں ٻاہروں ودوں تے۔ دوستو، فائنلی اساں پہنچے سے تے ماشاءاللہ اے گݙی لاہندی پئی وے، اے کراچی۔ اساں منڈی دے وچ آئے کھڑے سے۔ تے اے ول کراچی منڈی وچ آ ڳئے تے حالانکہ ساکوں مال ملݨا ہا اے اپݨا پنجاب دا، تے ساکوں ول تھئیں کراوݨا پئے ڳئے۔ اے گودا سئیں لڳا پئے چاہ تے، تے ساکوں وی چاہ ݙے ڳئن۔ اے منڈی والے ݙے ڳئن چاہ، مطلب جیندی گݙی جیندا ݙی تے کھڑی۔ تے فیاض بھرا، ویڈیو دا اینڈ کروں۔ لمبا تھی ڳیا ایہو ولاگ، ڈھیر سارا وݙا تھی ڳیا۔ ایویں نا صحیح۔ اساں ویڈیو دا کریندے پئے اینڈ۔ ساݙی ویڈیو تہاکوں چنڳی لڳی تاں چینل کوں سبسکرائب کرے، فیس بک پیج کوں فالو کرے۔ ول ملسوں نویں ویڈیو نال۔